اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سارے کول پہلے ڈی ایس پی صاحب، ایس ایچ او صاحب اور معززین علاقہ، اساں پولیس دے بڑے مشکور ہیں، خاص کر ڈی پی او صاحب دے۔ انہاں نے جیڑھا کوئی غلط فہمیاں تھئیاں، انہاں دے کیتے انہاں نے ایس ایچ او صاحب اور ڈی ایس پی صاحب کوں مقصد ہے قائل کیتے، کیونکہ عوام دوست پولیس ہے۔ اللہ تعالیٰ انہاں کوں عزت ݙیوے اور اللہ تعالیٰ ساکوں توفیق ݙیوے کہ آئندہ جیڑھی غلط فہمی ہے او دور تھی ونڄے، آئندہ کیتے کوئی غلط فہمی نہ ہووے۔ انہاں لفظاں نال میں ولا وی ڈی پی او صاحب دا، ڈی ایس پی صاحب دا اور ایس ایچ او صاحب دا شکریہ ادا کرنا اور انہاں لفظاں نال میں کمرہ شاہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستو، ڈی ایس پی صاحب، ایس ایچ او صاحبان، جتنے بھی پولیس دے اہلکار ہن، جتنے بھی معززین بیٹھے ہن، السلام علیکم۔ سب توں پہلے میں ڈی ایس پی صاحب دا، ایس ایچ او صاحب دا، ڈی پی او صاحب دا بے حد مشکور ہاں، کیونکہ علاقے دے وچ ایہو معاملات ٻہوں پیدا تھی ویندن۔ کوئی بھی معاملہ ہووے، اوندا ہک حل ہوندا ہے۔ ہک اچھا کردار ادا کیتے ڈی پی او صاحب، ڈی ایس پی صاحب، انہاں اچھا کردار ادا کیتا ہے۔ تقی پتریر بیٹھے، ٻئے جتنے بھی قیوم بیٹھے، جتنے بھی لوگ بیٹھے ہن جیڑھے اہم کردار ادا کیتا نے، اس معاملے کوں حل کرݨ والے پاسے نیتا نے۔ میں انہاں لوگاں دا بے حد مشکور ہاں۔ تے پولیس جیڑھی ہے، او ساݙی محافظ ہے، نہ کہ ساݙے دشمن ہن پولیس والے۔ پولیس ساݙی محافظ ہے۔ اساں رات کوں سکون دی نیندر سمدے ہیں، پولیس والے شودے ساری رات ڈیوٹی کریندے ودے ہن۔ کیندی حفاظت کریندے؟ ساݙی حفاظت کریندے۔ ساکوں اہل علاقہ کوں، ہر عام و خاص کوں پولیس دے نال تعاون کرݨا چاہیدا ہے۔ تے پولیس دا وی اے حق ہے کہ شریف لوگاں کوں، انہاں کوں بے جا تنگ نہ کرے۔ ہاں، جیڑھے چور چکار ہن، مفرور ہن، جیڑھے کوئی ایسے علاقے دے وچ جیڑھے امن خراب کیتی ودن، انہاں لوگاں کوں پولیس دا حق ہے جو انہاں کوں گرفتار ہی کرے تے کیفر کردار تک پہنچاوے۔ ہمیشہ ساݙا ساتھ پولیس دے نال ہوسی۔ تے جتنے وی دوست بیٹھے ہو، ہک دفعہ وت وی میں تساں ساراں دا بے حد مشکور ہاں، تے سپیشل ڈی ایس پی صاحب دا، ڈی پی او صاحب دا، جیڑھے بذات خود اس ڳالھ تے نوٹس گھدا ہے بھئی اس معاملے کوں حل تھیوݨا چاہیدا ہے۔ تے ایس ایچ او صاحب دا بے حد مشکور ہاں کہ ہک اس زندہ دلی دا مظاہرہ کیتا ہے، اس دے نال ڈی ایس پی صاحب دا بے حد مشکور ہاں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، آباد رہو۔ آخر تے انہاں الفاظ دے نال سارے دوست احباب دا بے حد مشکور و ممنون ہاں۔ اللہ پاک تہاکوں آباد رکھے۔ السلام علیکم۔ سئیں، پولیس عوام کول ہے، پولیس کوئی ٻاہر دی نہیں۔ تہاݙے چوں ہن سارے، کوئی تہاݙے بھرا ہن، کوئی رشتہ دار ہن۔ پولیس دا جیڑھا کم ہے علاقے دے وچ امن امان قائم کرݨا۔ امن امان قائم کیویں تھیسی؟ کہ تساں لوگاں دے تعاون نال تھیسی، کہ ہک ٻئے نال تعاون کریسوں، کرائم کوں ختم کرݨ واسطے، بدنظمی کوں ختم کرݨ واسطے، برائیاں کوں علاقے چ ختم کرݨ واسطے۔ جیویں اکثر و بیش میں تہاکوں ریکویسٹ کریندا رہنا کہ تساں پولیس نال تعاون کرو، پولیس تہاݙے نال تعاون کریسی۔ شادی بیاہ، دیگر تقریبات اچ خوشی دا مقام ہوندا ہے، اوندے تے تہاکوں کوئی پابندی کونی خوشی مناوݨ تے، مگر خوشی ہک جائز حد تک خوشی ہونی چاہیدی ہے۔ غیر اخلاقی سرگرمیاں وچ نہیں ہوݨی چاہیدے، فائرنگ نہیں ہونی چاہیدی، غلط حرکات نہیں ہوݨے چاہیدے۔ میں ہک دفعہ ولا تہاکوں ریکویسٹ کریساں ایندے اتے کہ جیڑھی قسم دی، کیونکہ پولیس صرف اور صرف تہاݙی سیکورٹی واسطے، تہاݙی خوشیاں دے واسطے، تہاکوں غماں کول بچاوݨ واسطے، تاں اوندے واسطے تساں ہی پولیس نال تعاون کریسو کہ ایسی حرکات نہ تھیون جیندے وچ کوئی تہاݙے واسطے غم بݨ ونڄے یا پولیس واسطے غم بݨ ونڄے یا علاقے واسطے غم بݨ ونڄے۔ تاں ہر ہک دا میݙے کول نمبر ہے، کسی قسم دا اگر کہیں کول کوئی مسئلہ، ایس ایچ او صاحب کول کوئی گلہ تھی ویندا ہے، کہیں پولیس کول گلہ تھی ویندا ہے، اسٹیپ بائی اسٹیپ کریسو کہ اگر کہیں پولیس عملے کول یا تھاݨے دے عملے کول تہاکوں گلہ ہے تاں ایس ایچ او صاحب تہاݙے واسطے اتھاں موجود ہے، او مسئلہ حل کریسی۔ اگر ایس ایچ او صاحب مسئلہ حل نہیں کریندا تاں اوندے بعد میں موجود ہاں۔ اگر میݙے کول حل طلب پہلے تاں انشاءاللہ ہوسی، اگر نہ ہوسی تاں میݙے کول سینئر افسر ہی موجود ہن، انہاں نال تساں رابطہ ہی کر سڳدے وے۔ مگر ہک چین دے مطابق جیڑھی اے اوندے حرکت تھی ڳئی ہے، اوندے وچ کیا تھی ڳئی ہے کہ چند اوباش لوگاں دی وجہ کول اے پولیس تے تہاݙے خوشی دے وچ خچ بڑھ ڳئی ہے۔ تاں کوشش اے کریسو کہ ایجھاں پروگرام نہ ہوون۔ شادی تے خوشی ہے، ڈھول ہے، ساݙے روایتی رقص ہن، روایتی ڳالھیاں ہن، جی ساݙے پروگرام ہن، تاں انہاں دی ہر ہک بندے کوں کھلی اجازت ہے، اوندے تے کوئی پابندی کونی۔ پابندی ایں شے تے ہوسی کہ اوندے وچ کوئی فحش حرکات نہ ہوون۔ ٻاہر کول اے جیڑھے پروگرام والے گھن آندن، خسرے تھی ویندن یا جیڑھی شے تھی ویندن، انہاں کوں یا لکی سائیڈ کول کوئی لڑکے گھن آون نچاوݨ والے، اے نہیں ہوݨے چاہیدے۔ جیڑھا ساݙا اپݨے روایتی ڈھول ہے، دریس ہے، جھمر ہے، اے شے ہووݨے چاہیدن، ایندے تے کسی قسم دی تہاکوں کوئی پابندی کونی۔ صرف اساں واتی تہاݙے نال تعاون، ہاں، تہاݙے کول کوئی نہیں تھیندی کنٹرول، کیونکہ معتبر لوگ جیڑھے علاقے دے ہن، اے علاقے دی شان ہن۔ تے پولیس تے عوام دے درمیان اے رابطہ پل دا کردار ادا کرن۔ تاں اکثر میں جیلے سݙینا تاں میں پورے دے پورے گاؤں کوں نہ سݙیندا، مختلف گاؤں دے وچ کوئی معتبر لوگ آ ونڄن، انہاں کوں سݙینا تاکہ اے مسئلہ جیڑھا ساݙا پیغام، پولیس دا پیغام ہے، او عوام تک پہنچے۔ جیڑھے عوام دے مسائل ہن، او ساݙے تک پہنچن۔ اوندے واسطے ساݙے تھاݨے سطح تے مصالحتی کمیٹیاں وی ہن، معتبر ہی ہن، علاقے دے معززین ہن، جنہاں نال میں ہی رابطے چ ہوندا، ایس ایچ او صاحب وی رابطے چ ہوندے۔ تاں ہک آپت وچ بھائی چارے تے افہام و تفہیم تے برادری والی سسٹم تے جیویں پہلے پولیس چلدی پئی ہے، اونویں تہاݙے نال چلسی۔ تے تہاݙا ہی میں مشکور ہاں تے ایس ایچ او صاحب دا ہی کہ ایں معاملے کوں ݙوہاں نے حل طلب، حل دے پاسے گھن ڳئن تے خدا ساراں کوں ایویں خوشیاں تک قبول تھیون۔ بس ڳالھ اے صاحبہ کہ اساں امن واسطے ہیں، تے کپتان صاحب آئے ٻیٹھے تے معززین علاقہ آئے ٻیٹھے، کوئی ٻاہندے تے کوئی ڳالھ ہوندی ہے۔ تاں میری طرفوں انشاءاللہ تہاݙی شکایت نہ ہوسی، آمنے سامنے ڳالھ، ڈی ایس پی صاحب ٻیٹھے۔ تے جیڑھا امن ہے، خوشیاں ہن، گھر وچ موجود، کوئی تکلیف ہووے میکوں آکھو، میں تہاݙی نگرانی کریساں، اتھاں پل تے کوئی گندا آدمی نہ ولے۔ تاں اللہ دے حکم نال تساں ہی اچھا تعلق کیتے جو او پیو ݙاݙے والے تھاݨے نے، اساں سبھائیں نہ ہوسوں۔ تے مثال قائم کیتے نے جو ایس ایچ او یا لوک، اے اساں ݙو ہتھ ہیں، تے انشاءاللہ جرائم پیشہ گندے ادھی ادھی رات تک پھرسوں، تے تعاون نال انشاءاللہ چلسی۔ میں تہاݙا مشکور ہاں، ڈی ایس پی صاحب مشکور ہے، تساں سارے، تے تہاݙے نال اساں ایس ایچ او ہیں، تہاݙے نال ڈی ایس پی ہیں، ٹھیک ہے؟ میں ٻہوں ربنا آتنا في الدنيا حسنة وقنا عذاب النار. أجمعين.